اے سائیں سم والا دفتر ہے؟ جی، جی۔ لکھ دیاں لعنتاں ہن۔ ہک لڑی سگنل دی۔ بتائیے، ہم آپ کی کیا خدمت کر سکتے ہیں؟ خدمت ایہا کیتی کھڑے، ہک لڑی سگنل دی ݙیندے، اوہا ہی کٹا گھندے وے۔ آرام سے بات کریں، مجھے آپ کی سمجھ نہیں آ رہی۔ میں تاں لوڑ مریندا ٻیٹھاں، کنیں دی صفائی کر۔ آپ کتنے پڑھے لکھے انسان کو اپنا موبائل چیک کروائیں۔ میں تاں چٻا لڳداں۔ اچھا، تو پھر آپ ایسے کریں کہ ہمارے دفتر آ جائیں۔ ہاں، دفتر ہی سگنل گھٹ تے چمیاں تساں زیادہ گھنسو، میکوں پتہ ہے تہاݙا۔ اچھا، تو پھر میرا ایڈریس لے لیں، آپ وہاں آ جائیں۔ ہاں، تیݙا ایڈریس گھناں، تے کتے سلوار چھکن توں، وستی والے، میݙی وستی والے کنے سلوار گھنے، میں اپݨی اکھیں نال ݙیکھاں تاں تماشا، میں آپ خوش تھیساں تیݙا تماشا ݙیکھ کے۔ پریں دفع تھی۔ پر دوستو، میکوں اللہ سائیں عقل دی تھوڑی جہیں بھوری ݙتی ہے، میں اوندے گھر نمی ڳیا، ونڄاں ہا تاں میں شام کوں جیویں ولاں ہا، جیویں ٹراں ہا تاں ٹر کے ݙکھیناں۔